ملکی سطح غا دے پہ دے آ مہنگائی نا طوفان زیات مرسا ٹی اور ہراڑان کہ ارے زندگی نا ہر شعبہ تو تعلق تخوکا مخلوق ہرا کہ ارے انتہائی دے پہ دے آ کہ ارے مہنگائی نا زد اٹ بننگ اٹ تو ہندن کہ ارے ہرا کاروباری حضرات آک ہرا چنکو چنکو کاروبار تینکہ بلانو یا تینا خاہوت آتے تینا مخلوق ءِ ولفنگ کہ ہمو اوتا کہ ارے ہرا کاروبار آک او ہم متاثر۔ مالو ہرا 2025 اسک، اوکا مست اسک سر، او ٹائما کاروبار جوان بھاز اسک، جوان اسک، بارڈر آک ہم کھلے عام اسر، ملوک اسر، جوان اسک۔ داسہ روڈ فل بند ءِ، کاروبار آک فل متاثرین ءُ، مہنگائی ہندن ءِ اسل بے حد ءِ۔ کل نوجوان آک بے روزگار اسر۔ ٹھیک ءِ، 2025 ٹی سال بدل مریک، نن مطلب تبدیلی نن خنپنہ۔ سال کہ دے پہ دے آ نن کہ مطلب مشکل نا وخت پیدا کننگ ٹی۔ نم ہنگرے کہ ہرا وڑ اٹی کہ ارے نوجوان نسل مہنگائی نا زد اٹ بننگ ٹی اور بے روزگاری نا شکار مرسا ٹی، اوتا ہندا امید اس کہ حکومت بلوچستان و حکومت پاکستان کہ ارے علاقائی مخلوق کن اور نوجوان آتیکن گام ہرفو تاکہ اوتے روزگار ایتے اور بروکا وخت تبدیل مرے تاکہ جوانو اسہ وڑ و ڈول اسیٹ تینا زند ءِ تیر کیر۔ کیمرہ مین محمد امریکی تون اور سراج ریکی، وش نیوز، ضلع شہید سکندر آباد، سوراب۔